السلام علیکم۔ تساں ݙیہدے ٻیٹھو جو کݨکاں ساݙیاں ہݨ خیر نال پک ڳئن۔ کوئی ریپر لائی پئے، کوئی کمپائن لائی پئے، کوئی ہتھ تے کپیندا پئے۔ لیکن بازار اچ سوال علاقے اچ ہکو ہے کہ کݨک دا کیا بݨسی۔ ݙوجھا سوال اے وی چلدا پئے کہ بی بی مریم دی حکومت اچھی ہے یا کائنا۔ عوام اچ تاں ٻہوں اچھی حکومت ہے، سارے لوک مطمئن ہن، انہاں کوں کݨک ہی سستی مل ویسی، انہاں کوں سبزیاں ہی ٻہوں سستیاں ملدیاں پئن۔ سبزیاں دا تاں ماشاءاللہ اتنا بی بی مریم دی برکت تھئی ہے، اتنا وݙی برکت تھئی ہے کہ سبزیاں ماشاءاللہ اتنا زیادہ تھئن، اتنا زیادہ تھئن، بندیاں کنے نہیں مکدیاں، اپݨا ہݨ ݙنگر کھاندے پئن۔ فارم تے سب کنے اچھی خوراک جیڑھی آلو چلدی پئی ہے یا کدو چلدے پئن۔ اساں وی آہدوں بی بی مریم دی حکومت اچھی ہے، جیڑھی شے 2000 اچ انہاں کوں ملدی ہئی عوام کوں، او 200 روپے اچ ملدی پئی ہے پوری ٹوکری سبزی دی۔ ایویں کݨک انہاں کوں 2000 روپے اچ مل ویسی، جیڑھی شے 2000 اچ ملدی ہے او 200 اچ، جیڑھی شے 4000 اچ ملدی ہے کݨک 1500، 2000 اچ مل ویسی۔ ٹھیک ہے، عوام دا بھلا تھیندا پئے، عوام دا بھلا تھیوے پیا۔ مریم بی بی کنے وی عوام بڑی خوش ہے، انشاءاللہ اللہ کریسی مزید ہی خوش ہوسن، اساں ہی خوش ہوں، عوام دا بھلا تھی ڳیا، ساݙا ہی ٹھیک ہے۔ مریم بی بی کنے بس ہک ریکویسٹ ہے، ہک تے کݨک دے اتے توں پابندیاں نہ لا، اے ضلع بندیاں نہ کر، تساں نوے گھندے نہ گھنو، اے ضلع بندیاں نہ ہوون، صوبہ بندیاں نہ ہوون، چاہے اساں پاک ملک دے وچ وکے، چاہے کوئی ٻاہر دا وپاری آوے گھنے، رکاوٹ نہ پاؤ۔ ݙوجھی مہربانی کر کاشتکاریں دے اتے توں کھاد تے سپرے سستی کر، ٹریکٹر سستا کر۔ توں کݨک the rate نہیں ودھیندی، نہ ودھا۔ تہاݙے کولوں نہیں ودھدا۔ ملک دے وچ غربت ہے، عوام کھوسی، خوش تھیسن، تیݙے تے عوام ہوݨی خوش ہے، میں وی آہدا پیاں توں ٹھیک ہے، نہ ودھا۔ مگر ہک منت لا کہ ٹریکٹر 38 لکھ دا، کھاد 12، 14 ہزار دی، کݨک the rate 2000، سبزیاں 5 روپے کلو، کاشتکار دا کیا بݨسی؟ توں کھاد سستی کر، توں ٹریکٹر سستا کر۔ ٻیا وت ہک نواں وچوں ڈرامہ شروع تھی ویندے، قرعہ اندازی نال ٹریکٹر ݙیوݨ۔ اے تاں توں بے عزتی کریندی سا کاشتکاریں دی۔ ہک کوں ملدا پئے، 100 کوں تاں کائنی ملدا پیا۔ 100، 200 بندے دے بعد ہک بندے کوں، کاشتکار تاں سارے ہن۔ توں ساریں کوں چیز سستی ݙے۔ قرعہ اندازی اے ہک نواں کرپشن دا طریقہ ہے، من پسند افراد کوں ملدی ہے، ساکوں تاں نہیں ملدے ٹریکٹر تیݙے اے قرعہ اندازی نال۔ عوام کوں نہیں ملدے، من پسند افراد کوں ملدن۔ باقی ٹھیک ہے، کݨک the rate ہی ٹھیک ہے، 2000 ہے، 2500 ہے، 2700 ہے، جیویں وکدی پئی ہے، آ ڳئی ہے فصل۔ جیڑھا حال وصلیں دا تھئے، جیڑھا حال آلو دا تھئے، جیڑھا حال کدو دا ہے، توری دا ہے، ٹماٹر دا ہے، اساں خوش ہوں، ساکوں ٹھیک ہے، تیݙی عوام کوں ہر شے سستی ملدی پئی ہے۔ ہک مہربانی کر، ہݨ ساکوں ہی سستیاں چیزاں ݙے، ساکوں کھاد سستی ݙے، ساکوں ٹریکٹر سستا ݙے، ساکوں سپرے سستی ݙے۔ ساݙے تے ایہا ترائے چیزاں دی رعایت کر چا، تیݙی عظمت کوں سلام ہے۔ پہلے ہی تیکوں ووٹ ݙتے ہن سے، ہݨ ہی تیکوں ووٹ ݙیسوں۔ تیݙی مہربانی۔ السلام علیکم۔ شکریہ۔